जी। Okay, continue. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله، والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم، يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم، هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم، ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة، واعلموا أن الله مع المتقين. إنما النسيء زيادة في الكفر يضل به الذين كفروا يحلونه عاما ويحرمونه عاما ليواطئوا عدة ما حرم الله فيحلوا ما حرم الله. زين لهم سوء أعمالهم والله لا يهدي القوم الكافرين. जी सर। जी, सूरत सूरत 3 सुना रहे थे आप मुझे, जल्दी से सुनाएं। फिर उसके बाद सूरह नशर पढ़ सकते हो। जी जी जी, जल्दी जल्दी जल्दी, टाइम वेस्ट किए बगैर। هذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. سورة العلق. اقرأ باسم ربك الذي خلق. بسم الله الرحمن الرحيم. ألا نشرح لك صدرك हाँ हाँ, ووضعنا عنك وزرك. ठीक है, 2 आयतें याद हो गई, आगे हम पढ़ लेते हैं। एक बार देख लें जरा स्क्रीन को, फिर उसके बाद आप सूरत अलक सुनाइए। नहीं मैंने तीन या आयत याद की है तो बस आगे वाला आयत याद नहीं है। आगे वाला याद नहीं है आपको?